السلام علیکم دوستو. دوستو آج میں منڈی آیا ہوں. آج منڈی کی صورتحال آپ کو ریٹ سے آگاہ کروں گا. منڈی میں ریٹ وغیرہ کیا چل رہے ہیں, کیا کچھ ریٹ چل رہے ہیں, پھر کیا ریٹ ہیں. اس سے پہلے آپ میرا چینل سبسکرائب کریں اور نیچے موجود بیل آئیکن کو پریس کریں تاکہ میری ہر آنے والی ویڈیو آپ کو سب سے پہلے مل سکے. یہ دیکھیں بہت خوبصورت بچ رہے ہیں. شاپ کنے دا کنے 10 لاکھ. اس وقت بچڑے کا ریٹ 10 لاکھ ہے. ماشاء اللہ یہ بہت خوبصورت جان عدل سنگھ. استاد دادا کی منگ دے ہو ساڑھے آٹھ لاکھ روپے. ساڑھے آٹھ لاکھ روپے دادا یہ ساڑھے آٹھ لاکھ روپے والا. نو ساڑھے نو یہ 9.5 ہے. یہ بلیک کا یہ دونوں 9.5 ہیں. دیکھیں کیا خوبصورت جانور ہے. یہاں چھوٹے بھی ہیں بڑے بھی ہیں. بڑی تیز ہوئی تھی یار جانور تو ماشاء اللہ فرق نہیں سونے نے. ادا کی منگتے پہ نے انہیں 4 لاکھ. انہیں 4 لاکھ ہے. لائٹ کی وجہ سے مشکل ہو رہی ہے. ابھی سونا ہی ہے. بات گئی یہ سبھی دانجل جس کو ہم سیالکوٹ کے وام کہتے ہیں. شابہ چیک نہیں ہے تیرا. جی بندے نے کھا کیا ٹیکنو موبائل پہ یہ بھر ہے. یہ دیکھیں ادا کی منگ دے استاد. ادا کی منگ دے ادا 11.5 لاکھ.
11:30 का। ਕੀ ਮੰਗਦੇ ਕਾਲੇ ਦਾ? ਉਹੀ ਪਹਿਲਾਂ ਹੀ ਪੁੱਛ ਕੇ ਗਿਆ। ਥੋੜਾ ਹੀ ਜੋੜੇ ਦਾ ਕੀ ਮੰਗਦੇ ਉਸਤਾਦ? ਟੱਕਰਵਾਣਾ ਭਾਜੀ ਉੱਥੇ ਰੇਟ ਉਹਨਾਂ ਲਈ ਧਿਆਨ ਬਚ ਕੇ ਕਿਧਰ ਸਾਹਮਣੇ ਮੈਂ ਮੋਟਰਸਾਈਕਲ ਚਲਾਵਾ ਨਹੀਂ ਜਾ ਮੇਰਾ ਪਤਾ ਨਹੀਂ ਪੈਣਾ ਉਹ ਸਾਹਮਣੇ ਚੱਲਣੇ ਆ ਫਿਰ ਤੂੰ ਚਲਾ ਮੈਂ ਵੀਡੀਓ ਬਣਾ ਲਾ ਉਹ ਵੀਡੀਓ ਬਾਅਦ 'ਚ ਬਣਾ ਲੈਣਾ ਇਹ ਲੈ ਕਰਾਂ ਕਬਰ ₹6,00,000 ਬੜਾ ਜਾਨਵਰ ਹੈ ਸਰ ਹਾਂ ਥੰਬਨੇਲ ਕੀ ਕਿਸ ਬਣਾਵਾਂਗਾ ਬਹੁਤ ਸੋਹਣਾ ਜਾਨਵਰ ਹੈ ਦੋਂਦਾ ਹੈ ਚੋਗਾ ਹਾਂ ਹਾਂ ਕਿੱਥੇ ਜੀ ਇਸਕੇ ਸਿੰਘ ਦੇਖੇ ਇਹ ਤਾਂ ਪੂਰਾ ਮੱਝ ਹੈ ਹਾਂ ਬਸ ਇਹੀ ਕਾਲਾ ਵੇ ਮੋਟਰਸਾਈਕਲ ਪਿੱਛੇ ਹੀ ਮੋਟਰਸਾਈਕਲ ਲੈ ਕੇ
شاب آیا یہ دیکھیں وائٹ کلر کا یہاں تو سارے مارتے ہیں اب آ رہے تھے چٹے کا کی منگتے ہیں سات لاکھ Thank you.